السلام عليكم البنات، كي دايرين؟ نتمنى ان شاء الله تكونوا بصحه جيده. اليوم ان شاء الله ندير معكم واحد بريوش بالعجينه السحريه بالشوكولات. نتمنى ان شاء الله تعجبكم. يعني سهله وكتوجد دغيا صراحه. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je vais faire avec vous une brioche facile, rapide et avec des pépettes de chocolat. J'espère que vous allez aimer la vidéo et on passe tout de suite aux ingrédients. باش غنصاوبوا العجينه ان شاء الله غادي نحتاج الياغورت طبيعي. عندي هنايا واحد 80 غرام ديال السكر، عندي واحد 2 خنيشات ديال الفاني، هنايا عندي نص كاس ديال الزيت، نص كاس ديال الحليب، وغادي نحتاج جوج يعني كاس ديال الماء، واحد القبيصه ديال الملح، وعندي معلقه كبيره ديال الخميره ان شاء الله. وغادي نحتاج في الاخر البريوش ديالي. عندي هنا لي بيبيت دو شوكولا، حبيبات الشوكولات، وعندي هنايا التزيين واحد الحبيبات ديال الكاسيس. المهم ديروا اللي بغيتو في التزيين، كيبقى اختياري. وعندي الطحين والماء دافي ان شاء الله. Donc pour faire ma brioche, d'abord la pâte, j'ai besoin d'un yaourt nature, 80 g de sucre, un demi-verre de lait tiède, de l'huile, de l'eau, de la vanille, du sel et de la levure chimique. Et j'ai besoin bien sûr de la farine, les pépites de chocolat, et j'ai ici des granulés de cassis, donc juste pour la décoration, chacun décore comme il veut. Donc on passe à la réalisation de la pâte. اول شيء البنات بيان سور كنديروا الخميره، وغادي ندير الكاس ديال الماء، غادي نخليها ترتاح واحد 2 دقائق، نفعل ليها شويه. Donc je mets ma levure, je mets l'eau et je vais la laisser un petit peu, 2 minutes. من بعد كنزيدوا الحليب البنات دافي، كنزيدوا الزيت. Donc je rajoute le lait, l'huile, la vanille, une pincée de sel, زيت الملحه، la vanille، وغادي نزيدوا السكر. Donc je le sucre, le yaourt, je vais mélanger. دابا غادي نديرو الطحين البنات، نخلي لكم المقادير في صندوق الوصف. Donc je rajoute la farine, vous aurez les ingrédients dans la barre d'infos. غادي نجمع العجينه ديالتي البنات. غادي نخليو العجينه ديالنا البنات تخمر، ومن بعد ان شاء الله غادي نرجعوا باش نكملوا الوصفه ديال البريوش ديالنا. Donc je vais laisser ma pâte lever. Franchement cette pâte ne demande pas beaucoup de temps, maximum quand il fait froid. Ça va demander une demi-heure parce que normalement les brioches ça demande beaucoup de temps, et moi j'ai trouvé que cette pâte une demi-heure ça suffit quand il fait froid, mais quand il fait bon 20 minutes, un quart d'heure ça suffit. دونك غادي نغطيها البنات ونخليها تخمر ونعاودو نرجعو نكملو. العجينه ديالتنا البنات خمرات، غادي نقطعها على جوج باش نتحكم فيها. دونك ما بات elle est bien levée. نديرها على جوج مرات. وغادي نطلقها. البنات بعد ما طلقت العجينه ديالتي غادي ندهنها بلا كونفيتور بالمربى. انا عندي هنا المربى ديال الليمون، ديروا اي مربى عندكم. علاش غندهنها؟ باش كيسقوا ليا دوك الحبيبات ديال الشوكولات، لان الصراحه ملي كديروا الحبيبات هكذايا بوحدهم النص ديالهم كيطيح. Donc je badigeonne ma pâte avec la confiture. Moi ici j'ai confiture d'orange, ça donne un bon goût à ma brioche et ça permet aux pépites de chocolat de coller.
نديرو الشوكلاط ديالنا. من بعد غادي نلويو هنايا البنات اختاريت هذا الاطار هذا، غادي نديرها في هذا الاطار. وغادي نبدا نقطع وغنحطها بهذه الطريقه هذه. غادي نكمل البنات، غنكمل التقطاع ديال لا بريوش ديالي. دونك جو فينير دو كوبي ما بريوش. البنات غادي نخلي لا بريوش ديالتي تعاود تخمر واحد 10 دقائق حتى ربع ساعه، ونعاودو نتلاقاو باش نكملو ان شاء الله لا بريوش ديالنا. جو في لا ليسي اونكور لوفي 10 مينوت حتى 15 مينوت. البنات بعد ما خمرات ليا البريوش ديالي كندهنوها باصفر البيض. Donc ma brioche est levée de nouveau. Je vais la badigeonner avec le jaune d'œuf. كندير شويه ديال السكر فاني في الصفر البيض البنات باش ما كتبقى لياش ديك الريحه ديال الزفوليه. من بعد غنزينها بهاد الحبيبات عندي ديال الكاسيس. كيبقى لكم التزيين اختياري، يعني ديروا اللي بغيتو في التزيين. دونك moi je vais décorer avec des graines granulées de cassis. C'est vous mettez ce que vous voulez, vous pouvez laisser sans rien parce que moi j'ai ça, donc je me suis dit pourquoi pas pour donner un petit peu de couleur. الفران ديالي مشعل على 180 درجه البنات. غندخل البروج ديالي حتى كطيب واحد 30 دقيقه. دونك mon four il est allumé 180 degrés. Je vais la laisser pendant 30 minutes, ça dépend des fours. Donc après on revient pour voir notre brioche. Je vous dis à tout à l'heure. البنات البريوش ديالنا وجدات كتجي هكذايا. نتمنى ان شاء الله تكون عجباتكم وتجربوها باذن الله. في حقيقه سهله، هي دغيا كتوجد. في انتظار وصفه قادمه كنقول لكم الى اللقاء على قناتي. Ma brioche elle est prête, donc j'espère que vous avez aimé la recette, vraiment très facile. Donc je vous dis à la prochaine sur ma chaîne et à bientôt.